سلام تانا تقبلوا فنونا بمكتال اتركوا زخبركم تعذبتنا كما يتمسيون ولوميك ادام شوعت سنه ساعه شعت استدالوه هاجراون زينات حيزلكم قريبه زلخم ماكدا حغوسي نمكتالكم بخبرين نعدمكو بقندي ارست زينه فلم هاجراو كوربوريشن مدحن ايرترا بتشحن 24 لعلي 9 مليون افام مقصد كم زخعبته كليصوم أبزو عن سبانة قحت حبرة السب أب التحاحزان أتعا أبان بلاستيكو وقحافات كبن مبالك سرحيوم حبرة السب أب زعدكم هالختيت انقاء كزوتر مياو يعني مخروم غابون مس ايروب او حبرت كابز صنعان لعلي 18 عام زاق سلس من نعم مقفاف عسا كمس سحبت بوقع فليطام سراويت روسياني اندستري مكلخال يوكرين علامه زغبره سفيح مدقعتي كم زكايد حبيرهم كاب كوبانيات تكنولوجيا عالمنا زوات متن تفاق بكلت غازات ب 250 ميتاويت كم زوسخه تغليصه زرزر زينام هاجراو كوربوريشن مدحن ايرترا بكلتشحن 24 لعلي 9 مليون افا مخسب كم زخعبته 9 حدد مئتاويت كابز دما ناب وننتي بركي كما قارح مخانو غليصوم غازيتنيا ساميل هبت ميكائيل نزدال وزينا وصبصب التا هبت مريم كتوربيا هاجراوي كوربوريشن مدحن ايرترا ناي بركي محبر تحلف عام 9.4 مليون افاك مخسب كم زخعبته لو مشو عت سنه ابسمرا هوتيل اسمرا بالاس ابز تقنعه مبل 21 سرعه حفشو عامتاوي اخيبا وننت بركي تحبيرو جزاو أكاد سرع أتو باولوس تخلق أب زسمع قال أبكلتشان 24 كاب حفشة ومشت أقولقلت مدحن 324 مليون نقفة أتاو كركب كلهم كابتس ترخبت 9.4 مليون نقفة مخسب 84.5 مليون ونن تبركي كما قارح ببور دايركتورات كم التأممه قلتهم أبومبر بور دايركتورات أتو قبر برهان محرت أبو وقنو لاقداسنا تحلاوه بقوع حقراوني مدحن تكالن أخيبا وننت بركن بمتكاس أبكتشن 24 ولا كوا حفشاو أتاويتات تكال انت عبيه زي قات أما حدقاتات كم ناكلتشن 23 زعب بكسارات سلازس عبه أب تكنيكا وطيت الوا كم زفدره أقنزيبهم بقجلة زئتونا هيوت مدحن أو أتوت تكال كم اون أفلطو حبرة سب أم مدحن معباي قوتاو أبركتو سلازلوو كدفقالو مخانو زنت إراء أتو قبر برهان أبزو مدى يزب استخايد السرع نهيوت مدحن كاب جاملاو أتوت تكال 10 ميتوت بطيحو كم زلو حبيرو وننت بركي أبز قربت أبصابات دحر مزتاي بلجأتات تكال كعقب كمون سكفتات زفترون محدراوي ممحياشات زتقلبون شنخات بعتوبنت كسرحلم تنابيم أخيبانياتات أموداتا نزمت عامتات اتقلقل بور دحر ممرات مبال 22 سرعة حفشاو عامتاو أخيبا وننت بركي زكايدو لعلتن بوتان وسينوم أب زوبعن سبا نقحت حبرة السب أب أتحاحزان أتعا أقبان بلاستيكو وحفات كب مبال بوز سعب بكالانت عنه تأقامات نمكتاء كسراح مزخاخر غريبوم وكليرينا هابتي قرقشتس فماريم نزدالو زينا وتصبصاب دانايت قبر هيوت كتغربيام حبرة السب أب أتحاحزان أتعاقبان بلاستيكا وقحفا زلو نقحت نمبرخ كسرح بدرجة زوبعن سبب بحموشة سنة أبكرنا بستقبر أخيبا مزخاخر قريبوم وكيل كفل حرشان مريتن زوبعن سبا أتو قرمسكال تولداب زسمعو قال صعبينات بكلا بلاستيك أب أكبابي سنهيوتا بزحنت تعنان قطبان نموقات زوسات سقمتتات وتسيتاوي نخخون نقحت حبرة السب أب مبرخ زتو كورزتو هادت عرق عزيز أتحساسيبوم أما جمريا مبل عسرة كفل زمن بلاستيك بركي مهزو كوينو أب عداقاتات علم حدش كستات كم زفتقرة بزنبروت ألب دما متكاتانا كالوت أقوحو كخوون جيزي كم زي وصدرلو زتغسا أتو كرم مسكال نخدك أملون كتعقبان قليل مجون فوكيسن سلازغونة تدك أمنتو أزيو كم زعبيه آنتيروم نحكمنا مسارحيتات إلكتريكاو مسارحيتات كم اون كبلاستيك زسرح متحز مقبن مستنقل كابتوم حدا قنياتات قحفات مخانم زحبرة حلافيج أنفر أكبابي
ኣከባቢ መሃንድስ ተስፋ ማርያም ገብረ ህይወት በወገኑ ፕላስቲካዊ ጓሓፍ ብዘይካቲ ዘስዕቦ ብከላ ምዕባስ መትረባት ፈሳሲ ምግዕዛይ ኣከባቢ ምድካይ ፍርያምነት ኣሕመድ ብዓብዩ ድማ ኣብ ሰብ ከምኡውን እንስሳታት ባሕርን መሬትን ከቢድ ጥዕናዊ ሃስያ ከም ዘውርድ ኣረዲኡ ምሕደራ ጓሓፋትን ኣገባብ ኣተዓቃቅቡኡን ንሓደ ኣካል ጥራሕ ዝግደፍ ዕማም ከም ዘይኮነ ጠቂሱ ድማ ሓላፍነት ተራን ኩለን ትካላትን ሕብረተሰብን ከም ዝኾነ ኣገንዚቡ ተሳተፍቲ ብወገኖም ብሕጊ ዝተኸልከለ ፕላስቲክ ኣብ ዕዳጋ ይሽየጥ ስለ ዘሎ ኣራሚ ስጉምቲ ክውሰድ ብከላ ምንጭታት ማይ ንምክልኻል ኣብ ሩባታት ምጓሓፍ ክውገድ ምስ ኣከባቢ ዝሳነ መትሓዝን መዐቀብን ምትብባዕ ፕላስቲካዊ ጓሓፋት ንምውጋድ ዝወፅእ ሕጋጋት ኣብ ባይታ ብዕቱብ ክስራሓሉ ከምኡውን ብዘይ ሕጊ ናብ ሃገር ዝኣቱ ፕላስቲክን ውፅኢት ፕላስቲክን ተሪር ቁፅፅር ክግበረሉ ዝብል ርእቶታትን ለብዋታትን ኣመሓላሊፎም ሕብረተሰብ ኣብ ትሕዝቶን ዓይነትን ዘዘውትሮም መግብታት ከምውን ኣብ ዝዕድጎም ሃለኽቲ ነገራት ዓብይ ኣቓልቦ ክገብር ሓላፊ ኣገልግሎት ጥዕና ምንዑዝ ዞባ ዓዲ ዃላ ዶክተር ሮቤል ተኽላብ ፀዊዑ ብመሰረት ጸብጻባት ኣብ ምዕቡላት ሃገራት 30 ሚእታዊት ካብ ህዝበን ምስ መግቢ ብዝተኣሳሰር ሕማማት ዝተቓልዐ ዓመታዊ ድማ ኣሽሓት ካብኣቶም ከም ዝሞቱ ዝጠቐሰ ዶክተር ሮቤል ኣብ ዘይማዕበላን ኣብ ምምዕባል ኣብ ዝርከባን ሃገራት እቲ ኩነታት ዝኸፍአ ምዃኑ ኣነፂሩ ገደብ ናይ ተጠቃምነት ዕለት ኣብ መግብን መስተን ጥራይ ዘይኮነ ኣብ መመላኽዒ ክሬማት መናፃፅሂ ኣካላትን ገዛን ናውቲ ሕክምናን መድሃኒትን ካልእን እውን ኣገዳሲ ከም ዝኾነ ብምግላጽ ዜጋታት ኣብ ተጠቃምነት ዕለት ናይ ዝገዝኦም ሃለኽቲ ዕቱብ ክኸውን ወነቲ ትካላት ድማ ሳዕቢናቱ ብግቡእ ተረዲኦም ክሕየቡ ኣተሓሳሲቡ ኣብ ወሃብቲ ኣገልግሎት ትካላት ንዝካየድ ስሩዕን ሃንደበታውን ቁፅፅር ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ዝጠቐሰ ዶክተር ሮቤል ኣብ ግዜ ቁፅፅር ሞያውያን ኣብ ናይ ተጠቃምነት ዕለት ሕብሪ ሽታ ከምውን ዘይንቡር ኩነታት ኣብ ግምት ብምእታው ንጥፈታቶም ከም ዘሰላስሉ ሓቢሩ ዶክተር ሮቤል መወዳእታ ካብ ሓሚምካ ሕክምና ተኸናኺንካ ጥዕና ስለ ዝምረጽ ህዝቢ ካብ ዕሹግ ዓይነታት መግቢ ተቆጢቡ ኣብ ከባቢኡ ዝፈሪ ብምዝውታር ጥዕንኡ ክሕሉ ኣተሓሳሲቡ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብ ንዑስ ዞባ ከረን ዝምባለታት ተምሃሮ ብምልላይ ንምምዕባሉ ብዝወጦኖ መደብ ብቕብኣ ዘሰልጠኖም 9 መምሃራን ዝርከቦም 51 ተምሃሮ ብ5 ሰነ ኣመሪቖም ኣብቲ ንሰለስተ ኣዋርሕ ዝቐጸለ ስልጠና ካብ ዝተፈላለየ ኣብያተ ትምህርቲ ዝመጹ ናይ ማእከላይ ደረጃ ተምሃሮ ከም እተሳተፉ ኣብቲ ኣጋጣሚ ተገሊጹ ሓላፍቲ ቤት ጽሕፈት መምህር ዮሴፍ ኦባስላሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ዕላማቲ ስልጠና ተምሃሮ ጎኒ ኣካደሚያዊ ትምህርቶም ዝምባለኦም ማለልዮም ንኸማዕብሉ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብቲ ዝለዓለ ደረጃ ንኽበጽሑ ደገፍ ወለድን መምሃራንን ከይፍለዮም ተላብዩ ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ዓንሰባ መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል በወገኑ ተምሃሮ ዝምባለኦም ንኸለልዩ ሓጋዝ መምሃራንን ኣገዳሲ ስለ ዝኾነ ክዘኻኸሩ ኣዘኻኺሩ ሰልጠንቲ በወገኖም እቲ ስልጠና ንዝጸንሖም ዝምባለ ንኸለልዩ ከም ዝሓገዞም ብምግላጽ ተመሳሳሊ ስልጠናታት ክቕጽል ተላብዮም ዝስዕብ ዜና ሃገራት ወጻኢ እዩ ኣብ ዜናታት ወጻኢ ጋቦን ምስ ኤውሮጳ ሕብረት ካብ ዝጸንሓ ንልዕሊ 18 ዓመት ዝቐጸለ ስምምዕ ምግፋፍ ዓሳ ከም ሰሓበት ብወግዕ ፍሊጣ መንግስቲ ጋቦን ነዚ ስጉምቲ ዝወሰደ ካብቲ ስምምዕ ኣብ ዝርከብ መኽሰብ ምዕሩይነት ከም ዘይጸንሐ ብምግላጽ እዩ እቲ ኣብ 2007 ዝተበጽሐ ስምምዕ መራኸቢ ኤውሮጳ ሕብረት ኣብ ማያት ጋቦን ዓሳታት ክገፋ ዘኽእል ኮይኑ ኣማሲኡ እቲ ሕብረት ንጽላት ዓሳ ጋቦን ፋይናንሳዊ ደገፍ ክገብር ዝዓለመ እዩ ነይሩ ይኹን እምበር ፕሬዚደንት ጋቦን ብሪስ ክሎተር ሃገሩ ካብቲ ስምምዕ ክትረኽቦ ዝጸንሐት መኽሰብ ምስቲ ናይ ኤውሮጳ ሕብረት ክናጻጸር እንከሎ ናይ ሰማይን መሬትን ፍልሊ ከም ዘለዎ ይሓቢሩ መንግስቲ ጋቦን ኣብ ወግዓዊ መግለጺኡ ናይ ውሽጢ ሃገር ዓቕሚ ምምስራሕ ዓሳ ንምምዕባል ድሌት ከም ዘለዎ ሓቢሩሎ ጋቦን ካብ 2029 ጀሚራ ሰደድ ዘይተመስረሐ ማዕድን ማንጋኒዝ ደው ከም እተብሎ ኣብ ዝሓለፈ መዓልታት ምሕባሩ ዝዝከር እዩ ሰራዊት ሩስያ ትማሊ 6 ሰነ ንኢንዱስትሪ ምክልኻል ዩክሬን ዕላማ ዝገበረ ሰፊሕ መጥቃዕቲ ከም ዘካየደ ሓቢሩ
اتي بناينوي حرحقات ميسايلاتن لعلي 5 سب ألف نفرتن استخايدة متقعتي ملسا قبري نايتي أبز حلفة سالستي بيوكرين استفتسمش براو تقبارات كم زخونة منيستر مكلخ روسيا قليصم اتي متقعتي أب مفراين تقنان أصوارن وتهدرون واتن يوكرين نزنطفو تكالات مأكلات سلطنا بررا كمون مخزنات أصوارن وتهدرون مسارحتاتن علامات قبر من بارو زحبرت منيستري علامو بوقبو كم زوغع حبيروم بتي متقعتي بوحدو 3 سبات كموتون كلو 21 كم زقصلو سب السلطان يوكرين حبيرم مالو سرايت يوكرين أب زحلف سالستي أب لعلي حالو معسكرات أي روسيا ناي سلب بونفرتي متقعتي بمكياد نيكلاساو أصوار كسكما أب لعلي زغلا لعلي 4 نفرتي عنوت كم زورديو كغلصانيهم منكس روسيا سراويتو بيوكرين زفصم زخونه يخون شبراو متقعتاتن تختخن نطفتاتن سفيح ملسا قبري مهاب كم زقصليو بترغغامي زحبر زلوم كاب عرموشش كوبانيات تكنولوجيا عالمنا بقطتان بتزاوارن زوت متن تفا كربون دي اوكسايد كاب كلتشان عسران تشحن عسران سلستن أبز نبرة جزء بماكلاي جمجم ب150 ميتاويت كم زوسقة حدش تصب ودب حبرات هجرات أنا تصيرهم مسرت تصب متن تفا بكلت غازات كوبانيا أمازون ب180 كلتن ميتاويت كوبانيا مايكروسوفت ب155 ميتاويت كوبانيا ميتا ب154 ميتاويت كوبانيا جوجل دما ب198 ميتاويت عبيت كم زمزقبت حبيرهم زي تريو أب ديجيتالاوي مسوتات بزرق زلو قلطف معبالتات بحفشات تقامنت سبسرحة بالحمالة AI زتقلبو لعل حالي إلكتريك دما بفلاي زي سعبه كم زخونه يزحبر زلوم أب سبسرحة بالحيز كبر وفري إن عبي خيد مسم هلاو دما متن تفاق كربون أب عمت كساب 200 مليون طن كبتصح مخانو تتصاب يحبر تفاق بكلت غازات كابك عند تنقطات كلمة ونوت عالم مخانو يتقاس قدامتي منستر إيطاليا جورجيا ميلوني بريزيدنت أرجنتينا هافير ميلين تمالي 6 سنة كلتا زمدنا نمحيال زعلمه كاب كلتش 25 كساب كلتش 30 زرقحه وطن سراح قصديهم اتياب كتما روما زصدقه وطن اب صعات تحت ارصي اقداسي طر نغرات افيشن هوان توريزمن حويسو اب استفلالي عودتات زكايد متحبار معباي بايتا زطاطحيم بتوسخي ود بجبنن زي حقاو مسغار عصفارسن ممكات كمون صطتاون فرداون متحبار محيال كم زطقاللي زحبر زلوم تغبارنا يتسمع بمنقد منسترتات غدايات وصاي كم زفصم سب سلطان كلتين هاغرات انصيرم زهم زين كلو قدامتي منستر جورجيا ميلونين بريزيدنت هافير ميلونين استات كلت ساعات بزكايد وركب اب حبراو كبرتاتن عمي ባህላው ምትእሳርን ዝተመርኮሰ ሽርክነት ንምድላል ከም ተዘራረቡ መንግስቲ ኢጣልያ ኣብ ዘውጾ መግለጺ ሓቢሮም መሰረቲ መግለጺ ክልቲኦም መራሕቲ ኣብ መንጎ ኤውሮጳዊ ሕብረትን ንግዳዊ ውድብ ደቡብ ኣሜሪካን ዝያዳ ምትሕብባር ክህሉ ከም ዝድግፉ ተነጺሮም أب سبيناو تشيله 6.4 ريكتر زعقونو مقطقاط مدري كم تخسته تقاليهم بتي تمالي 6 سنه زقاطمت تفطراو حدغا اب هيوت سب زورده كسارا كونت زيله اب تحت ارص غنا متناو عنوت كم زصعبه تغليصم بزيكازي اغلغلت حيل الكتريك ناي لعلي 20 سدرابيتات كم تقارص تفليطم اتي اب 76 كيلومتر معمو زقاطم حدغا اب حيلو كابيتا تشيله كم تسمعت حبيروم كيلاتا سنه مدري تشيله تمقطقاط حدغا سونامي كصعب زلو تخلو تحت مخانو غليصم تشيله بحدغاتات منقطقاط مدري ترغغامي كاب زقعجو فركاوي كابيتات كم زركبيو زحبر أب كلتشحن 24 متن مشطة أصوار إسرائيل رابعي تخطاتالي عمت عبيد كم زمزقبة بمنيستر مكلخال تهاجر تزرقحة تصبصاب حبيروم مسرت تصبصاب تهاجر بزحلف عمت بدمر أستات 14.8 بليون دولار زواجو أصوار كم زشتت زدما كابتن كلتشحن 23 بالعلي 1.8 بليون دولار كم زعابي قليزهم لعل فرق مالت 54 ميتاويت كابت عدقي بهاجرات أوروبا استفتصم مخانو أبتي تصبصاب تطقيسلهم سرعة مكلخال أير ميسايلاتن روكيتاتن 48 ميتاويت نايت مشطة كم زشفنون تحبيرو
እዚ ዝግለጽ ዘሎ እስራኤል ኣብ ወሽመጥ ቃዛት ተካይዶ ብዘላ ንልዕሊ 20 ኣዋርሕ ዝቐጸለ ኣልማማ ደብዳብ ልዕሊ 54,000 ፍልስጤማውያን ከም ተቐትሉ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ። ይኹን እምበር ገለ ሃገራት ኤውሮጳ ካብዚ ቀረባ እዋን ጀሚረን ነቲ እስራኤል ኣብ ወሽመጥ ቃዛት ተካይዶ ዘላ ኣልማማ ደብዳብ ብምቅዋም ምስቲ ሃገር ዝነበረን ውዕል መሸጣ ኣጽዋር ይስርዛን ኣብ ልዕሊ ትካላት ምክልኻል እገዳ የጽድቃን በምህላውን ኣብ ልዕሊ ሰበስልጣን እስራኤል ስክፍታ ከም ዝፈጠረ ይዝሕበር ዘሎ መንግስቲ እስጳኛ ዝሓለፈ 3 ሰነ ጸረ ታንክ ሚሳይላት ንምዕዳግ ምስ እስራኤል ዝነበሮ ናይ 285 ሚልዮን ዩሮ ውዕል ከም ዝሰርዞ ዝፍለጥ እዩ። ኣሜሪካ ተጀሚሩ ንዘሎ ዲፕሎማሲያዊ ርክባት ዝዓንቀጽ ስጉምትታት ካብ ምውሳድ ክትሕየብ ኢራን ፀዊዓ። እዚ ዝተገልጸ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ትማሊ 6 ሰነ ኣብ ልዕሊ ኢራን ሓድሽ ዙርያ እገዳ ድሕሪ ምጽዳቕ እዩ። በዚ ናይ ሕጂ ስጉምቲ ልዕሊ 27 ኩባንያታትን 10 ውልቀ ሰባትን ኢራን ተኣጊዶም ኣለዉ። እቲ ስጉምቲ ዝርብ ክልቲአን ሃገራት እወታዊ ውጽኢት ከይርከቦ ዝዓገተ ምዃኑ ኢራን ወቒሳላ። ኣሜሪካን ኢራንን ፍልልያተን ንምጽባብ ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ን5 ዙርያታት ዝቐጸለ ዘይቀጥታዊ ርክባት ምክያደን ዝፍለጥ እዩ። እቲ ገና ክቐጽል ምዃኑ ዝግለጽ ዘሎ ዝርብብ ብሰንኪ ተረጋጋሚ እገዳታት ኣሜሪካ ክኽለፍ ከም ዝኽእል ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢራን ክእምት ጸኒሕሎም። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዝለዓለ ጸቕጢ ንምግባር ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ውሳነ ድሕሪ ምሕላፉ ልዕሊ 20 እገዳታት ከም ዘጽድቑ ጸብጻባት ዘረዱ። ናይ መወዳእታ ዜና ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ቻይናን ፈረንሳን ትማሊ 6 ሰነ ኣብ ክልተኣዊ ዝምድናታትን ኣህጉራዊ ጉዳያትን ዘተኮረ ናይ ቴሌፎን ዝርርብ ኣካይዶም። ኣብቲ ርክብ ክልቲኦም ሚኒስትራት ስትራቴጂካዊ ምውህሃድ ንምሕያል ኣብ ኣገዳሲ ተባሂሉ ዝተገልጸ ምርድዳእ ከም ዝበጽሑ ገሊጾም። ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊዩ ኣብ ዝሃቦ መግለጺ ቅጸባውን ንግዳውን ጉዳያት ብዘተን ምምኽኻርን ብምፍታሕ ኣብ ስምምዕ ከም ዝበጽሑ ሓቢሩ። ቻይናን ፈረንሳን ከም ስትራቴጂካውያን መሻርክቲ መጠን ስትራቴጂካዊ ሓድሕዳዊ ምትእምማንን ክኸዕብያ ከም ዝግባእ ሚኒስተር ዋንጊዩ ብተወሳኺ ኣተሓሳሲቡ። ዝምድና ሃገሩ ምስ ቻይና ኣዝዩ ጥቡቕ ምዃኑ ዝገለጸ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ፈረንሳ ብወገኑ ካብ ካልእ እዋን ንላዕሊ ምትሕባርን ዝምድናን ናብ ዝለዓለ ደረጃ ምብጻሕ ኣገዳስነቱ ልዑል ከም ዝኾነ ገሊጹ። ብዘይካዚ ፈረንሳ ንፖሊሲ ሓንቲ ቻይና ዘለዋ መርገጺ ደጊሙ ኣነጺሩ። እዚ ከምዚ ንከሉ ክልቲኦም ሚኒስተራት ኣብ ጉዳይ ኩናት ዩክሬን ወሽመጥ ቃዛን ከምኡውን ኒክለሳዊ መደባት ኢራን ከም ተመያይጡ ተገሊጹ። ሓፈሻዊ ዜና ንምዝዛም ኣርእስቲ ክንደግም። ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ኣብ 2024 ልዕሊ 92 ሚልዮን ናቕፋ መኽሰብ ከም ዘኸዓበተ ተገሊጹ። ኣብ ዞባ ዓንሰባ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ኣተሓሕዛን ኣጠዓቓቕባን ፕላስቲካዊ ጓሓፋት ከም ንምባል ክስራሕ እዩ። ሕብረተሰብ ኣብ ዝዕድጎም ሃለኽቲ ጥንቃቐ ከዘውትር ሙያውያን ይምኽሩ። ጋቦን ምስ ኤውሮጳዊ ሕብረት ካብ ዝጸንሓ ንልዕሊ 18 ዓመት ዝቐጸለ ስምምዕ ምግፋፍ ዓሳ ከም ዝሰሓበት ብወግዕ ኣፍሊጣ። ሰራዊት ሩስያ ንኢንዱስትሪ ምክልኻል ዩክሬን ዕላማ ዝገበረ ሰፊሕ መጥቃዕቲ ከም ዘካየደ ሓቢሩ። ካብ ኩባንያታት ቴክኖሎጂ ዓለምና ዝወፅእ መጠን ትፋእ በከልቲ ጋዛት ብ150 ሚታዊት ከም ዝወሰደ ተገሊጹ። ሓፈሻዊ ናይ ሰዓት ዜና ኣብ ዝፍጸም